سلام نيجرنا قريت تخاتاتلتي كاميل لهم لي ببزل لهم سلام تهاي من يلكو إن لما عنتي ياسر شعنت يوريل بسلام انكو عصحنا بزي قطامي إذا معلت مالتيو لديتي دخلك معلت حوسيا كابدق برراي كابدق متصخلو هنا برراي معلت يعني را عصرت تشعنته جبريل ساعات كلته ناي مشات يونيرو برراي لما عنتس مشات مالتيو كاو أقطام خوينو أدي ساعة واحدة معلت منامن عيلة عيس راي حدي بقى ماريامون عدي مس ولدي مس بعل بيتي اللي تراهو ولا معلت إياه إن نازين إشتي عيس راي حدي بقى ماريام دحري صباح بوستو الخومية نشتي كوني عمي لتقارت أنا إننا يحزلن إشتي المستواس الأكل إننا لو ما عند متزيكم نخجن داس ليل مالتيو النسكي أو حوسيسي حوسنا ناتناسي أو حوزناسي بزح ناتنا صبوق لدل سبنيو بزح نجار لطيغ الناس سبنيو إننا لقطمكمنا لقطيمكمنا مالت للخمنا لأليخمنا بزي قطم جن تقابلنا جبريل تعدي من وزو خبابي همزي لا تخدينا ما تيكم نيوخو اسكو فيديو لي صرحي ليا ان قدمي توسن اوارح لغارص خو فيديو مالتيو ان انا اخوكم بليا سيد قنج سربرايز لغور خو لسواييو لا اخاتم لا زفلتكم فليتكم مالتيو زي فلتكم خا لا اخاتم لا كمويو مالت همزي او حوسنا معالتي او حوسي معالتي بتليلو معنتس دحرخ ندي عامت يأخلني إلى بقى عدي إلى الوسن خلا معالتي بسلام لا أتخلى لدي سوا معالتي ألمانتي استحوسي معالتس ني حوسنا مالت كم تحنا ندلو تخطتلتنا لبزح نجار تدلو بزح نجار أو كومنت صحفوا لي بزح نجار تطيقوني بزح نجار بقى تصبق تموني لنا نا لحوسنا تدلو سوات لخنا سوطة حيزة لكم جاولكم زرزرا قصلي فيديو لغور حزه مالتيو اسكا موداتا رأيو تايو انتي رأيو نصبو تمنيتكم بقى خمتنا مجمريا بزح نجر تولنا نوركم بتلي دق انستي حواتي او كومنت تصحف علينا ركن لاخن الحقوسي حيزه لخنا مزيا እና ተመስገን ይልባል وزي قطع سدت لله خن حواتي لعمتا نالكن زي وسنكن اغزابير املاح منك يا جبريل دنجل مريم تحجزكن عد خن وسينكن كما يبقى اوفويلكن تعرفها جبريل لما انت حجزكن اننا بدنا نقصل وزي قطع انجز سبسكرايب لا يترسعوا شير لولنا دس لولكم رؤيتلا صحف لنا نباي تعال بركاس تدقم تدقم اي بركاس تدقم من ده تدقم ما ودي لما نيو قصت مجمرة انا خفولي خفولو دي اي الواد لازم وعزان لنا يقول بسكت يني كنجو تانكشي يعني لنا تمر اخنا غير بيني ولا لي يدنسي واي قوم بعد لي خما يقبك بسرعه لما انتي نوم زنصنا نشتي قال مطيق سلكت جوتا لنا ليلي وديك ندي عمد ديركا ندي عمد ديركا اشي صراحة بزوانا صراحة بزوانا نقدي
عمل تكلني نجار لون تقول عليها من قطيع الليلة سرح نقدي قومات غندي هاي سر من يلاتني ماشي بزخنا تخاتلتنا مالتي لو ما انتي بقى تايم خلكم لخونه سربرايزني يعني لسبعيه مالتي اسكي قمتو استقمت قمت سربرايز قمت مو من اسالك ስጦታ በቃ ወይ ክዳን ጫማ ቀውይ ነዚህ አንሽተይ ንዘበራ ትጎር ይሄዳ ልል ሰው ያስልክ ለላ ነው ነገር ነው እዚ ላይ ደማ ባቂ መሐል ማርያም ቆንጆ ይዘ ምን خالص خدي تجزي هذا ይሆነ ቆንጆ ያጣው نخبز خدي زي يقبلها انا ማንኛው አይትግምቲ ግምሽ ነው ያረካል ነገር ከነ ካሪ ግምቴ እሺ ግምት ሆነ መሰለካ ነገር የለም ደ لون صغيره كيف تقول ما زحكي موزغتني تخيلي يلك ويتتبني لك تحسوز نهار خاصتها تتبني العين بقى لهنا هذا انه حقي همزو لهنا ነገር فير ነገር يفوتو حقي همزه عند كل يركا በቃ ለሆነ በቃ ስጦታስተን ይወስተን ሆነ ሓደ ማለት ብሎ ወላ ዳንት ጫማት ትخل እሱ ነው ይባልኻ ገምትሞ نحسب قاعد يا تملس ايش تقول ودي حساب تخاتلتنا له قمتو سلي قمت له ساعات يعني ولد ساعات ساعات فترة صدق لول ساعات يعني كالي شيء كالي ستوتا كالي ما قمت عنده ساعات بيتشا ميبي ما أنا قريت سبيني ودي ولا بكا ولا خدمت أما قريبا أوزح زي توبنا ما توحيدو هاي مقمتكو قلنا داقا ياخد كيلات داقا سوسا بزا أهويلك ما عندي خوموية الساليانية تشكر عداقا لي مخدي لو ما عندكو خيدي نيرو مع عداقا إيه خنيس خاندي عداقا وعيد ماري مو بقى انتن كو قلكني نقرن الشي أنا ممكن محتاجكو الشي كامو كن كي كافت خير خجمتك أنا ماشي سطتنا زيها اسكو قمتو قال عينة ودا بعلي هم زي جريا دسي لاتني ني تصوري كتيا زي جن زابل علينا بوش تجن الشارع تكفت مسلك اوكي كيف دعوة هذا ايش نسأله وزحول زي اسمه سعيد يا طبعا بزي حاجة قوقية اوكي
የኔ ውድ ዘመናት ዝተመነነ ነገር ተፈጥሩ እንኳን ደስ በለካ አቦኸት ኮኒካ ወላይ በጣም ደስ ዝበለኒ መዓልቲ እዩ ላይ 10 ሸውዓት ወር ሓጎስ ሰማዕኩላ ናሸሞንተ ሰሞንተን ሳያለኒ ወዲ በዚህ አጋጣሚ ደስታ ሀቅለጸልይ ውዴ ደስ ብሎኛል። ለማንኛውም ብዙ ያጋጣም ማለት ነው። በጣም ደስ ይለኛል። ከብዙ አብስጠታት ያለ ለማንኛውም ዛ ክዳን እዚያ ማለት ነው ናዓላ ትርጉምኛታ ኸለጊዛ ውላድና ግን ጓልዲ ወዲ እግዚአብሔር ብቻ ይልፈልጦ ናይ እግዚአብሔር ስጦታ ብቻ የነገሮ የኘሆ ለማ አንተ ሰማኸው በይነ የኸይደ ምስስተረይ እሰስራህ ይኔሮ እና ተሐቢያ ከዳ ናይ ጓስ ለሆነት ያዛ ተሐቢያ ስምዐለ ኮነ ይለየ ናይ ሾመንት ሰሙን ይድኝዮ ግን ሕክምና ይብለን ነይሩ አይኮድኪ ነዚያ ሐሲበ በይነ የዝኸይድ ኢላ እና እስስኻትም ከጎሚትኩም ዳ አይጎመትኩም ደስ ብሎኛል። በጣም ደስ ይለኛል። እዚህ አትሰማለልኝ ውዴ ሰማኸኝ ዶርሆ ሚሌኔ يتحسوا شو من عارين اليوم زي لازم شو ميام بوياي عامل هاي يقول نودي بخدا اليوم قال تقول بدو تقول بقى بيلينا يعني لسيني باي ودزيات ودا